ہک بھئی اپݨے علاقے آلیں کوں مشورہ ݙیندا پیاں، مشورہ زبردست ہا۔ میں وی اپݨے علاقے آلیں کوں مشورہ ݙیساں کہ جیڑھا فلڈ دا پاݨی ہے نا، او تاں آہدا پیا بوتلیں اچ، میں آہدا پیاں او جیڑھے شیشے آلے جگ نہیں وے چا ویندے تساں، تے شیشے آلے گلاس چا ویندے وے، انہیں اچ پا رکھو، انہیں اچ پا رکھو۔ جیں ویلے الیکشنیں دے ݙینہہ آون نا، اولا چا ونڄو۔ او پچھسن، حیران تھیسن، پہلے تاں اللہ کریسے چکھسن، نہ وی چکھسن، تے پہلے پچھسن یا چکھ تے حیران تھی تے پچھسن جو اے کیا ہے؟ اے کیوں چائے ساݙے واسطے؟ اے گستاخی کیوں کیتے وے؟ تساں ولا انہیں کوں ݙسے وے جو حضرت عالی پناہ سردار، جو جو وی القابات تہاکوں آندے ہوون، او وی نال آکھے وے، تے انہیں کوں آکھے وے، اے اوہو پاݨی ہے جیڑھا آیا ہا، تے ایں پاݨی اچ ساݙے ٻال وی ٻݙے ہن، ساݙے ماء پیو ٻݙے ہن۔ ہیں پاݨی دی وجہ کول ساݙیاں عزتاں، ساݙیاں دھیاں جیڑھیاں ہن، انہیں دے بوچھݨ وی لتھے ہن، او بغیر چھت دے وی ٻیٹھیاں ہن۔ انہیں کوں اے چیزاں ݙسے وے۔